بريزيدنت إسياس أفورقي بمهنيات حدش عام 2017 ملا حزب إرترا وشطن وطن أب محلا وسناسن هاجرن مدبات لمعاتن نزركبو حيلتات مكلخال كمون نأعرخن فتوتن إرترا سنة من يتغريتهم بريزيدنت إسياس ملأختو بتصنعاتو حدنتن مسواتنتن ناتنتو زرغاغصن لولاونتو زو حسن حزبي أب غعزو داغم هنصان لمعاتن زريو زلتو باينتن مختن نبروه مصايو زرغاغص مخانو بمحبار يوهانا رحس حدش عامت إلوم ፍልጠትን ሞያን ዝዓጠቐ መንእሰይ ምህናፅ ሓደ ካብ ቀንዲ ፖሊስታት ልምዓት መንግስቲ ኤርትራ እዩ በብእዋኑ ብመንግስታውን ብሕታውን ኣብያተ ትምህርቲ ኣብ ፅላት ዝግበር ዘሎ ፍሪ ድማ ናይ ዝመርኣያ እዩ ሎም ዓመት ንዓስራይ ግዜኡ ዘምርቕ ዘሎ ብሕታዊ ትካል ስማብ ህያው ኣብነት እዮም ሎም ቀዳም ንዝተኻየደ ስነ ስርዓት ኣመልኪቱ ጋዜጠኛ ሃብቶም ፍረዝጊ ዘዳለው ፀብፃብ ኣሎ ሊድያ ተኽልማርያም ከተቕርበያ ኢንስቲትዩት ስማፕ ንትምህርቲ ስልጠናን ምኽርን መበል 10 ግዚኡ ኣብ ዘካየዶ ስነ ስርዓት 482 ተምሃሮ ሎሚ 31 ታሕሳስ ብዲፕሎማ ኣመሪቖም ተመረቕቲ ብዓውድታት ሕሳብ ቴክኖሎጂ ሓበሬታን መራኸቢታትን ቋንቋ እንግሊዝ ሕጊ ንግዲ ስነ መምህርና ምሕደራ ንግዲ ሴክሬታሪያል ሳይንስን ምሕደራ ቤት ጽሕፈትን ከምኡውን ቲያትራዊ ስነ ጥበብ ዝተማሃሩ እዮም أكايد سرحتي إنستيتيوت دكتور تسفاي هايلاب زسمعو قال إتي إنستيتيوت أبزا حلفة 10 عامتات 75 مئتاوي دق أنستيو زركبوهم 3650 تمهارو كمرق انكالو نخل تشحن 400 إسران سرحتنياتات زتفلاليات تكالات حد إرسلت أناتات كم زودبة كمو إني إحسان 3 تكالات أقل قلوت مخري كم زهابة تغيسو محبرة والطباوي أبيت نممزا أبزا كاير زلو تعري أبركتون معزاز كاب قدام النتات ومخانو أبريهم ماكرو بوليسي إرترا أقداسنت مويا فلتات رئيس مركوسان زمناو قطبان زونن حبرتسب أبركتو بحتاو التكال أب قطبان تمرتن لعلقمت مخان زحبرة دكتور تسفاي إنستيتيوت سماب نايزوت إيد كم زخانة تقيسو درجة زهبو أقل قلوت تمرتن المعبايا بزقبرو تعري متحببار منغستي كم زي في الليو زلوات أمنت كاليتهم وكالتي تمرقتي بوجنهم أبتمت الزجبر وفريق أبجزينا بجزين عبية منتو ملكت قوة اللوت إيه عبرديت حبرة السبب تمرتي كم زخانة بمتكاس زقسموا فلت أتعمت أهيوتهم لعلا قدا سنة كم زلوا حبيرام أكل تشحن حمشن سروح الجمرة بحتاو تكال تمرتي إنستيتيوت سماب أكل تشحن 14 كم لعلواي تكال تمرتي بكوميشن لعلواي تمرتي أفرد أزرخة كوينو بشمونتا عبدات أقل قلوت تمرتي عمها بيركب أولاد منسر قديات وطاي بمهنيات حدش عامت أبزا واقاش باركا زكاير زلو لمعتاو مدبات المعزاب ناي سلسة معالتات عدتا كايدوم وكيل إيرينا كالمبرهتو توسخت أتصبر له قبر مسكال كرزكير كأربويو بمنستر عثمان صالح استمرحي أبلات ماكلاي بيت صحفات منستر قديات وطاي أبزا واقاش باركا ناي سلسة زلو لمعتاو مدبات قصقاس المعزاب كاب 29 كساب 3 حساس عدتا كايدوم أزوم أستاذ كل تميت زخونو عدثنياتات أب كركبت تواديدو زلو ممنشو ساعات إلكتريك ديغان أب تحت ديغاز المعزل حرشان أب زبس حلو بكيلاتات مبره تواهيبوام أب هقراو مأكل تمرتن سلطنان سوا أب زبس حلو أزازت مأكل كونليل دبساي قده نسوان أبركتا أب هقراو مدبات المعاتن مختن بحفشا مملمال من سياد ما بفلاي بأهازات استسنة زرزراوي مجلسي أقريبو أتوم أبلات منستر قدات وصاي بدحرزي بحلافي كوربوريشن زرعتن تريتن ميجر كبر أبراهام تسنيم أب ماكل صنعاء ألبو ديغا قرستن أب تحتيز لمعزول حرشاتاتن كومون ماكل ممنشو ساعات فانكو بسيحام أب كوربوريشن زرعتن تريتن حلافي حرشاتات دوبا وكفال أتو حيلزجي هارتي نعرجنتات أبزهابو مبرهي أب تحت ديغا قرست كايدو تصنحو حرشة وفتنتات ناي فري أتكلتي عوتات كوينم سلسترخبو بقندو أب مانغوس أرانشي لمين تمرن غرينن أتو كيروم ينطفو كمزلو أنسيرو أب فانكو أب استقبر لهم انقدرت حلافي كوربوريشن زرعتن تريتن إرترا مجر كبر أب أبراهام أب زهابو مجلسي منقست إرترا أموداد عبيتي كزنت ماي تحت غرصي حرشة موحاس قرب ساعتن موداد كيلاوي عقمي سبن جزيف وفرخ جبر مصلحون أبزت أمام درجة بسيحو كم زلهم بملكات أبزوجاش بركان زكايد حرشة ونتفتات زدلي ما يتسعد حتى تفتح سلزلو نتفتاتهم بنهر يسقون كم زلو أرديو
ሚኒስትር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ቦገኖ እቲ በአጋጣሚ ሓድሽ ዓመት ዝተወደበ ዑደት ብዕዙዝ ተሳታፍነት ህዝቢ ዝካየድ ዘሎ መደባት ልምዓት ብምዕዛብ ኣብ መጻኢ ዝሓየል ዕማም ንምስልሳል ዓብ ድርኺት ዝፈጥር ምዃኑ ገሊጹ ዑደተኛታት ኣብ መወዳእታ ኣብ ባረንቶ ብኣዛዚ ምዕራባዊ ግንባር ብሪጋደር ጀነራል ተኽለ ክፍላይ ኣብ ዝተገበረሎም እንግዶት ተሳቲፎም ኣብ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባህርን ደቡብን ናብ መንእስያት ዝቐንዑ መደባት ብሓፈሻ ዓምታቶም ንምሕያል ድማ ብፍላይ ዝተሰላሰሉ መደባትን ተራ መሻርክትን ዝምዝገብ ርክባት ተኻይዶም ኣብቲ ኣብ ከተማታት ባፅዕን ሰንዓፈ ዝተኻይደ ኣኼባታት ዝተሳለጡ ዱባዊ ፖለቲካዊ ጥዕናዊ ባህላዊ ማሕበራዊ ትምህርታውን ስፖርታዊ መደባት ብሰፊሑ ተገምጊሞም ሓላፊ ሃማማት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህርን መንእሰይ ኢድሪስ ዑስማን መንእሰያት ፍልጠቶምን ሞያኦምን ከም ንምባልን ናይ ተወዳዳርነት መንፈስን ክሰርጾምን ባክታቶምን ዝምባለታቶምን ተለልዮም ብክለባትን ሞያን ውዳቦምን ስልጣኖምን ካብ ተቀዳምነት ተዋሂቦ ዝስራሓሉ ምዃኑ ገሊጾም ምክትል ኣቦ መንበር ሃማማት መንእሰይ ዖባይ በርሀ ብወገኑ መንእሰያት ንዝረኽቦ ዘለዉ ዕድላት ትምህርትን ስልጠናታትን ብግቡእ ክጥቀሙሉን ብሩህ መጻዮም ከማዕድውን ኣዘኻኺሮም ኣብ ከተማ ሰንዓፈ ኣብ ዝተገበረ ኣኼባ ድማ ኣብ ዞባ ደቡብ ኩለንትናዊ ብቕዓት መንእሰያት ምብራኽ ዝተወጠኑ መደባት ሳላ ልዕሉ ውህደትን ምድግጋፍን ኣካላት መንግስትን ግንባርን ብዓወት ከም ተተገበሩ ተገሊጾም ተሳተፍቲ ናይቲ ኣኼባታት ኣብ ዝቐረበ ጸብጻብ ክትዕድሕሪ ምክያድ ሃነፅቲ ርኢቶታት ኣቕሪቦም እዚ ከምዚ ኢለን ከሎ ሃማማት ዞባ ሳዋን ላዕለዎት ትካላት ትምህርትን ከምኡ ሃማማት ንዞባ ኣርዓታ ተመሳሳሊ ርክባት ብምክያድ ንጥፈታቶም ገምጊሞም ነበርቲ ድርኮም መፋርሶ ጽግርዳልን እግር መኸልን ንእዝባ ምን ሓይሊ መደባት ምዕቃብ ማይን ሓመድን ናብ ሕርሻዊ እቶቶም ዓብ ረብሓ ስለ ዝረኸብሉ ብዝለዓለ ከም ዝቕጽልዎ ገሊጾም ንሳቶም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ፍግረ መሬት ብምክልኻል መሬቶም ንምርጋእ ዝጀመርዎ ዕማም ኣብ ምርግጋጽ ውሕስነት መግቢ በብዓመቱ ክብ ዝብል ውፅኢት ይረኽብሉ ምህላዎም ብምሕባር ውዳቢኦም ብምሕያል ክደፍእሉ ምዃኖም ኣፍሊጦም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ መንግስቲ ዓሜ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቶም ነበርቲ ድሕሪ ንጥፈታት ቀውዒ ብቐጥታ ናብ ምፍዋስ መሬት ከም ዝኣተው ዛጊት ድማ 3552 ሜትር ኪዩብ ከትርን ኣሳት 24000 ኪሎ ሜትር ቅናታዊ ዛላን ከም ተሰርሐ ሓቢሮም ኣቶ መንግስቲ ኣስዒቡ ህዝቢ ዘካይዶ ዘሎ ንጥፈታት ብሞያዊ ምኽርን ሓበሬታን ክኢላታት ሕርሻ ዝተሰነየ ብምዃኑ ውፅኢታዊ ኮይኑ ከም ዘሎ ኣብሪሆም